اے ݙیکھو دوستو، بریکیں دا مقابلہ۔ واہ۔ دوستو، کیا حال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ دوستو، اڄ غفار بھائی تے میں اکٹھے ٻیٹھے ہیں تے اوندے بعد پچھوں تہاکوں موٹر سائیکل نظر آندے پئے ہوسن سامݨے۔ تے ساݙے جیڑھے دوست ہن غفار صاحب دے، او کیا ہن سی، کیا نام ہے انہاں دا؟ میرے ہمسائے ہن، آفتاب احمدانی۔ آفتاب احمدانی صاحب، ماشاءاللہ، موٹر سائیکل کوں ریت دے اتے ایویں بھڄیندن، ول سپیٹاں مریندن تے ول ایویں ڈھاندن۔ اوہی ݙیکھسو ڈھاوݨ انہاں دا، ولا موٹر سائیکل کوں دریا دے وچ، پاݨی دے وچ چلائے نے۔ جی ہاں۔ اوہی ݙیکھسو، ول ریت دے نلے کیویں پٹوائے نے، اوہی ݙیکھسو۔ تے ولا ریت دے وچ مقصد ہے ایویں ایویں موٹر سائیکل گھمائے نے، وچ کھڈا کھچیا نے۔ اوہی ݙیکھسو، بڑی کمال انہیں مہارت۔ زبردست۔ اور ہک دفعہ انشاءاللہ تہاکوں پتہ چلسی کہ موت دا کھوہ کیویں چلدے۔ بالکل۔ اے موت دے کھوہ والا کم کیتا نے۔ ساکوں ݙیکھݨ وچ مزہ آئے۔ او ݙیکھو، ولا نلے پٹویندے کھڑن۔ بھرݨ وچ مزہ آئے، تہاکوں ݙیکھݨ وچ مزہ آسی۔ ہے نا؟ تے لازمی ویڈیو ݙیکھسو مکمل۔ انشاءاللہ اے ویڈیو تہاکوں مزہ ہی مزہ آسی۔ بہت مزہ آسی۔ کیونکہ ہک 125 ہے تے ݙوجھا ٻیا ہے چائنا دا موٹر سائیکل۔ YBR۔ او کیڑھا ہے؟ YBR۔ YBR۔ Yamaha ہے نا؟ نہ، نہ، ٻیا ہے۔ ہونڈے دے برابر۔ ہاں، بالکل، بالکل۔ انشاءاللہ اے ول تساں مکمل ویڈیو ݙیکھسو۔ جی واہ۔ بس۔ ویری گڈ، ویری گڈ یار۔ کمال ہے، کمال۔ ہیں؟ ݙکھلیساں یوٹیوب تے۔ بس توں ہتھ ہلا چھوڑ۔ اے، زبردست۔ اے ݙیکھو دوستو، آفتاب احمد احمدانی صاحب دا YBR۔ اے 125 ویندا پئے۔ میں مریناں ݙیکھیں بریک، بریک مریناں ݙیکھیں۔ آندا پیا اوئے، میری بریک ݙیکھیں۔ دوستو، پہلے ݙٹھے وے تساں YBR، ہݨ وے 125۔ اے 125 ہے۔ تساں اے کمنٹ ݙسیسو بھائی، YBR صحیح ڈرائیوری تھئی ہے اوندی یا 125 دی؟ دوستو، پہلے ݙٹھے وے تساں YBR، ہݨ وے 125۔ اے 125 ہے۔ تساں اے کمنٹ ݙسیسو بھائی، YBR صحیح ڈرائیوری تھئی ہے اوندی یا 125 دی؟ جی۔ آفتاب، کیا حال ہے تیرا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ اے تہاݙی ویسی ویڈیو نیٹ تے، یوٹیوب تے۔ تے سرائیکی رونق یوٹیوب چینل دا ناں ہے، ݙیکھسو انشاءاللہ۔ انشاءاللہ۔ تے ٻیا ٹھیک ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ رونق لاوݨ آئے ہیں۔ ماشاءاللہ۔ چس چاوݨ آئے ہیں۔ صحیح ہے۔ چنڳا علاقہ ہے۔ جی جی، ایویں ہے۔ ہوا چنڳی ہے۔ صحیح ہے۔ ٹینشن کائے نہیں۔ سرسبز ہے تیرے سامݨے۔ اچھا، آفتاب بھائی، میکوں اے ݙسو، ریت دے وچ تساں YBR دی ڈرائیوری کیتی ہے، تہاکوں مزہ آئے کائنا؟ ݙاڈھا مزہ، لیکن ہونڈے دی جاہ کائے نہیں۔ ہونڈے دی جاہ کائے نہیں۔ اے تے اے کھڑی ہے YBR، اتھوں بند کراں۔ او بند تھی ڳئی جی، اجی۔ ہاں۔ ریموٹ کنٹرول، زندہ باد۔ ہتھ ہلا چھوڑو۔ ایݙے، ایݙے ہتھ ہلا چھوڑو، ہتھ ہلا چھوڑو۔ Very good, very good, very good. Break لڳی کائنی، او تھمݨ لڳی ہے۔ اے ݙیکھو دوستو، بریکیں دا مقابلہ۔ واہ بھائی واہ، واہ، واہ۔ جیویں۔ 125 دی اتھاؤں کنے شروع تھئی ہے۔ ایویں ڳئی ہے بھائی۔ بہت بھائی۔ YBR جیت ڳیا بھائی، واہ، YBR زندہ باد۔ YBR زندہ باد۔ ویری گڈ بھائی، ویری گڈ۔ چھا ڳئی، چھا ڳئی آفتاب۔ نہیں چھپدا اوئے۔ چلا۔ منہ جھاڑے والی ڳالھ نہیں چھپدا جو۔ عبدالغفار۔ ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ۔ تساں ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ۔ طبیعت سا ٹھیک ہے؟ شکر ہے رب کی۔ یار، یہ چس چاوݨ آئے ودے ہیں۔ صحیح ہے، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ رستہ ݙیکھو شاہد بھائی، رستہ۔ اے دریا اتھیں ہوندا ہا پہلے، جتھاں ودو ہݨ تساں۔ یکا دریا ہا۔ اے اتوں ݙیکھو کݨک رادھی پئی، اتھاں کنے یکا دریا ہاوے۔ اصل ہے نا سائیں، اے ہݨ جیڑھا ہݨ ایں ٹائم موسم ہے دوستو، کہ موسم دی پوزیشن اے ہے کہ سردیاں بہت زیادہ ہن، پچھوں برف جمع تھیندی پئی ہوسی پہاڑیں وچ، جیڑھی وجہ کولوں پاݨی اتھاں گھٹ ہے دریائیں وچ۔ بالکل، بالکل۔ جیویں ہی گرمی شروع تھیندی ہے، آٹومیٹک برف پگھلدی ہے تے پاݨی جوں ہی تلے آندے، دریا فل تھی ویندا۔ جی، ایویں۔ تے انشاءاللہ گرمی وچ اتنا بہت زیادہ، اللہ تے معاف کرے، کہ فلڈ وی آ ویندا۔ جی، جی۔ پاݨی اتنا زیادہ تھی ویندا۔ 2010 دا جیڑھا سیلاب آیا نا، ٻہوں نقصان پہنچایا سی۔ جی، بالکل۔ اساں وی خانیوال بچ ڳیا سی۔ اچھا۔ اوئے ڈھاندی اوئے، اوئے ڈھاندی آ۔ اے دوستو، سارے علاقے دے فخر، ماشاءاللہ ٻہوں اچھے نوجوان ہن۔ او ادھے ہݨی لائے پن۔ او چائنا والا موٹر سائیکل اڳوں نکل ڳیا۔ چائنا والا موٹر سائیکل اڳوں نکل ڳیا، YBR۔ آفتاب خان احمدانی صاحب۔ اے ریت ݙیکھو بھائی جان۔ ریت اتنی ہے، ݙیکھو، 125۔ 125 پھس ڳیا، ݙیکھو۔ جیویں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ مہر شاہد سیال صاحب گاݙی ہݨ کڈھیندے پئن، ہݨ ویندے پئے ہیں گھر دو واپسی۔ دریا کنے تھکے ویندے ہیں، ماشاءاللہ بہت ہی خوبصورت منظر آ، ماحول دریا دا ٻہوں VIP ہا۔ اے موڑ کرسن شاہد سیال صاحب۔ اے ݙیکھیں۔ موڑ کڈھدے پئن۔ امید کریندوں اڄ دی ویڈیو ٻہوں پسند آئی ہوسی تہاکوں۔ تے اڄ شاہد سیال صاحب ساݙے کنے رہسن انشاءاللہ۔ ٻہوں ہی خوبصورت ماحول ݙیکھ گھدے وے۔ دوستو، امید کافی ہے کہ اڄ دی جیڑھی ساݙی ویڈیو تہاکوں ضرور پسند آئی ہوسی۔ بالکل، بالکل۔ تاں انشاءاللہ ہݨ ویڈیو تھیندے اختتام تے اساں چلدے پئے ہیں اپݨے سفر دو، غفار کنوں صاحب دے گھر دو۔ انشاءاللہ انہاں دے دیرے تے کھانا کھاسوں، اوندے بعد اساں انہاں کولوں اجازت گھنسوں۔ بھائی ہوݨی تاں آہدے کھڑن کہ ساݙے کول رہ پو، لیکن میݙی وی مجبوری ہے، میں واپس ونڄݨے۔ جی دوستو، مہر شاہد سیال صاحب ویندے پئن گاݙی تے ٻہوݨ، ڈرائیوری کریسن۔ تے ہݨ اساں وی تہاݙے یکے دوستیں کنے اجازتاں گھندے ہیں۔ جی ڄلدے پئے ہیں۔ اے اساں گاݙی اچ ٻہندے پئے ہیں۔ ہݨ ویندے ہیں، کھانا کھاندے ہیں۔ جی ہاں۔ جی ہاں۔ اے ڈرائیوری کریندے پئن مہر شاہد سیال صاحب۔ اچھا، ماشاءاللہ غفار بھائی، اپݨا تہاݙا علاقہ بڑا زبردست ہے، میرے کو پسند ہے۔ جی، جی، بالکل۔ میں بے حد تہاݙا مشکور ہاں اور ماشاءاللہ تساں ساݙی اچھی خدمت کیتی ہے، اللہ تہاکوں خوش رکھے۔ تے دوست نال ماشاءاللہ جیویں محبت ونڈیندے وے، ونڈی آؤ۔ جی، جی۔ اللہ تہاکوں انشاءاللہ عزت ݙیسی، اللہ ݙتی وی ہے، مزید وی ݙیسی۔ بالکل، بالکل، آمین۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، ہݨ ول چلدے ہیں، انشاءاللہ نیکسٹ ول ملسوں۔ انشاءاللہ۔ ٹھیک ہے دوستو، اجازتاں گھندوں۔ Moving away, can't you see?